پہ اللہ ءِ پاکیں نام ءَ۔ بلوچی دود ءُ ربیدگ۔ بلوچی دودانی ہود سک پراہ انت ءُ اے دودانی تہا ہوری ءُ یکجاہی ءِ مزنیں لیکہ یے درشان بیت۔ اے دود زند ءِ مالی آسودگی، قانونی، مذہبی ءُ ادبی بزاں دراہیں تکاں اے پیمیں داب ءُ دستور یک ہوریں زندمانے ءِ سرجم ءَ وت لائق بوگ ءِ مستریں ارزش انت۔ بجار، یکدگر ءِ ہمدست بوگ، کمک ءُ مدد کنگ ءُ ہور ءُ یکجاہ بوگ بلوچانی ہاسیں ہیلے۔ آروس بہ بیت یا کہ پرس ءُ ماتم، یا دگہ کار ءُ ٹوہیں دکہ بہ بنت یا کہ گرانیں جاور، ہر حالت ءَ بلوچ وتی برات ءِ بار ءَ بڈا کنت۔ اے وڑیں کمک ایوک ءَ بار ءِ سبک کنگ نہ انت، اے ہمراہداری پدریں وشی ءُ گم ءِ جند ءِ تہا شریداری انت۔ بجار ایوک ءَ سور ءُ آروس ءِ کمک ءِ نام انت۔ بجار نگدیں زر ءُ دلوت ءِ دروشم ءَ گیشتر نامدار انت، بلے ہر کس ءَ ہر چیزے کہ وس بوت، ہما چیز ءَ بدنت۔ بے بہری عیبے۔ مہمان جلی یا مہمانداری۔ بلوچ راج ءِ تہا پہ مہمان ءَ وتی ءُ درآمد، درستی ءُ نادرستی، مہمان ہر کس کہ بوت، آئی ہزمت ءُ آئی عزت کنگ المی انت۔ داد ءُ بکشش۔ کوہنیں بلوچی شاعری ءِ تہا داد ءُ بکشش ءِ بارہ ءَ شاعراں باز شعر پر بستگ۔ ایشی ءَ چہ پدر بیت کہ بلوچ سکیں سخی ءُ دریادل بوتگ انت۔ آیاں گوں یک دومی ءَ ہر وڑیں دست کمکی ءُ امداد کتگ۔ اے پیمیں داد ءُ دہشت یا سخاوت بلوچاں زرزوال ءِ نام ءَ نامدار کتگ۔ چوش کہ مست توکلی یک شعرے تہا گوشیت، داد ہما انت کہ زرزوال ءَ داتگ انت۔ باہوٹ۔ کندہار ءِ حاکم میرزا کامران وتی بلوچیں سردار ملک خطی خان ءَ حکم دنت کہ برو شاہنشاہ ہمایون ءَ دستگیر کن ءُ بیار۔ بچارئے اے مرد چہ تئی دستا در مروت ءُ چہ ڈیہا در مئیت۔ ملک خطی خان کوہ ءُ گیاباناں کنڈ کنڈ ءَ چہ تچگ ءُ گردگ ءَ دم بارت، بلے ہمایون ءَ نہ گندیت۔ شپ ءَ وہدے کہ لوگ ءَ کئیت، داں ہبکہ بیت، گندیت کہ ہمایون آئی لوگ ءَ نشتگ۔ گوں ہمایون ءِ لوگ ءَ گندگ ءَ ملک خطی خان ءِ پگر ءُ ہیال چپی بیت۔ نوں ہمایون ءَ چون دزگیر کت کنت کہ ہمایون آئی باہوٹ انت؟ باہوٹی ءِ ہیالداری ءُ پہازگ بلوچ دود ءِ تہا المی انت۔ اول ءَ ہمایون ءِ ساہ ءِ گرگ ءِ رندا ات، نوں باید ہمایون ءَ چہ بلاہاں بچڈائیت۔ خطی خان وتی ساہ ءِ پرواہ ءَ نہ کنت۔ ہمایون ءَ چہ ملک ءِ سیمسراں وتی حفاظت ءَ در کنت ءُ نوں واتر بیت۔ بندرا باہوٹ ہما مردم انت کہ چہ یک پیمے ءَ وتی ملک ءُ ڈیہا در کیت ءُ دگہ ڈڈیں مردمے ءِ پشتا مان تریت۔ مان تروک ءَ گوشنت باہوٹ۔ باہوٹ ءَ میار ہم گوشنت۔ میار ءُ باہوٹ ءِ داروک ءَ میار جل گوشنت۔ میار جل پہ وتی باہوٹ ءُ میار ءَ وتی ہر چیز ءَ ندر کنت۔ پتر ءُ چتر۔ پتر ءُ چتر ءِ تہا پہلی ءُ بکشگ، اوپار ءِ جذبہ پدر کنگ بیت۔ گناہکار ءِ رد چینکس مزن بہ بیت، بلوچ ءِ مردانگی ردکار ءَ بکشیت۔ ہمے وڑا پتر ءُ چتر ءَ اگن جنین آدم بیت، گڈا دراہیں کینگ ءُ زہری ہلاس بنت۔ بیر۔ اگر یک بلوچے کارے بیران کنگ بہ بیت، مردمے جنگ یا کشگ بہ بیت، جنوک ءُ کار بیران کنوک پہلی مہ لوٹیت، گڈا آئرا پہ بیرا تیار بوگ لوٹیت۔ بیرگیری بلوچانی یک انچیں زہرناک و بیمناکیں کارپدے کہ ایشی سوبا بازیں مکہیں ماتانی روکیں دیدوک بیروکی ء بیرے میار بوتگ انت۔ بازیں کاڑانی ارمان گوں پران ہور بوتگ انت۔ بازیں نوکسوریں بانور جنوزامی ء کورہیں آسا ستکگ و بیران بوتگ انت۔ سنگ اگر چاتانی بنا ریزنت، کینگ چہ مردانی دلا کنزنت۔ بیر بلوچانی تا 200 سالا لنسہین آہوگاں دودنتانین۔ شمئے کسترین ملا عیسی عبدالصمد شہ سراوان کوہک۔